نگاه به مطبوعات. نگاه به مطبوعات. برنامه گزارشات مهم یک هفته. در این برنامه گزارشات سیاسی، اقتصادی، اجتماعی، فرهنگی و ورزشی یک هفته غزنی، افغانستان و جهان را شنوا باشید. این برنامه را روزهای پنجشنبه ساعت 8 صبح و تکرار آن را ساعت 6 شام همین روز از رادیو ملی غزنی فراموش نکنید. نگاه به مطبوعات. به نام و یاد خداوند بخشاینده و مهربان، عرض سلام و وقت بخیر خدمت تمامی شنونده ها و علاقمندان برنامه نگاه به مطبوعات. شنونده های عزیز، خوشحال هستم که باز هم حسیب العابد در خدمت شما از آن قرار دارم. می رویم نگاهی به رویدادهای یک هفته اخیر کشور و جهان می اندازیم. پس تا آخر برنامه ما را همراهی کنید. در نخست از ولایت غزنی شروع می کنیم. 200 تن از یک برنامه آموزشی مجاهدین از انستیتوت اداری و حسابداری غزنی فارغ شدند. مسئولین در سخنانشان درباره اهمیت آموختن علم صحبت کرده و اداره و مدیریت از نظر اسلام را بسیار مهم دانستند. مجاهدین فارغ شده میگویند در این دوره آموزش مضامین را درباره مدیریت آموختند که اکنون میتوانند امورات اداری را به شکل بهتری آن پیش برده و به مشکلات مراجعین رسیدگی کنند. شرح بیشتر در گزارشی از همکارم ذکرالله رسولی. 200 تن از یک دوره آموزشی 2 ساله مجاهدین از انستیتوت اداری و حسابداری غزنی فارغ شدند. مسئولین میگویند در بخش تعلیم در افغانستان تبلیغات منفی می شود، اما اکنون در کشور در رابطه با علوم اصلی و دینی فعالیت‌های صورت می‌گیرد. آنان در رابطه با اهمیت آموختن تحصیل صحبت کرده و اداره و مدیریت از نظر اسلام را مهم دانستند. مغربی ملکونه دا تنقید اعتراض کوي چې افغانستان کې دا تعلیمي نصاب او دی تعلیمی سطح دا کمزوری شوی دا، خو لیکن زه مغربی ملکونو ته او هغو خلکو ته دا واضحوم چې الحمدلله د افغانستان اسلامی امارت د تعلیم په برخه کې هر ډول کوششونه کړي دي او دغه تعلیم دی ارتقا لپاره با خپل محنت جاری او ساری ساتي. مهمه اداره او مدیریت سیموګه د اسلام له نظر څخه د شریعت له نظر څخه مراعات کو دا به دموګه د نظام لپاره یو محوری. مجاهدین فارغ شده میگویند با آموختن امورات اداری اکنون میتوانند خدمات بهتر را به مردم انجام دهند. این مجاهدین از مسئولین میخواهند که زمینه تحصیل بیشتر را برای آنان مساعد نمایند. موږ الحمدلله په تیره 2 کلنه دوره کې دومره شایسته کل مخکې موږ په اداره او دته ورته نور مدیریت چارو کې ډېر مشکلات لرل، خو هغه الحمدلله د موږ هغه مشکلات یعنی که درته وایم 15% رفع شوي دي. موږ غواړو چې نور تحصیل وکړو او موږ ته دا زمینه باید مساعد شي په دغه رقم لکه دغه صورت مساعد وه او نور مجاهدین ته باید مساعد شي. به گفته مسئولین اداره تکنیکی و مسلکی کشور 11 سکتور دراز مدت و کوتاه مدت دارد که در نهادهای تحصیلی این اداره 83734 تن شاگرد مصروف تحصیل اند. و همچنان کنفرانس ملی 3 روزه تحت عنوان کنفرانس ملی انکشاف مناطق روستایی از سوی وزارت تحصیلات عالی در ولایت غزنی راه اندازی شد. در این کنفرانس که استادان و محققان از پوهنتون‌های مختلف کشور اشتراک کرده بودند، سخنرانان روی موضوعات چگونگی انکشاف اقتصادی فردی، اقتصاد فامیلی و تأثیر آن بالای اقتصاد کشور، چگونگی ایجاد اشتغالزایی و نیز معیاری‌سازی پوهنتون‌ها، نوآوری در نصاب تحصیلی و مسلکی شدن استادان صحبت‌هایی داشتند. همکارم رسولی گزارش می‌دهد. کنفرانس ملی 3 روزه تحت عنوان کنفرانس ملی انکشاف مناطق روستایی از سوی وزارت تحصیلات عالی کشور در ولایت غزنی راه اندازی شد. در این کنفرانس که معین علمی وزارت تحصیلات عالی و دیگر مقامات نیز حضور داشتند، معین علمی وزارت تحصیلات عالی کشور درباره چگونگی انکشاف اقتصاد فردی، اقتصاد فامیلی و تأثیر آن بالای اقتصاد کشور، چگونگی ایجاد اشتغالزایی و نیز معیاری سازی پوهنتون‌ها، نوآوری در نصاب تحصیلی و مسلکی شدن استادان صحبت‌هایی داشت.
مولوی ضیاءالرحمن اریوبی معین علمی وزارت تحصیلات عالی کشور چنین میگوید: زمونږ پانتونونه ټول نړۍ په اولې درجه کې پانتونونه راشي، دا زمونږ هدف دی او دې هدف ته رسیږو. دا ستونزې مشکلات په پانتونونو کې مونږ درکړي دي او دا چې مونږ دا هدف ته څنګه ورسیږو دې لپاره ملارې هم پیدا کړي دي. په دې باندې پوهیږو دنیا څنګه پرمختګ کړی، هغه طریقې سره باید مونږ هم پرمختګ وکړو. دا ټول شیان مونږ درکړي دي. د پانتونونو د اصلاح او تصفیې لپاره کار روان دی. نور مونږ غیر معیاري پانتون نه پرېږدو په افغانستان کې. پانتونونه به ټول معیاري کېږي او که معیاري کېږي نه او د منځه به ځي هغه به منحل کېږي. از سوی هم مولوی عبدالصمد جاوید والی ولایت غزنی خطاب به مجاهدین و مردم گفت که در حفظ نظام اسلامی کوشش نمایند. او بل مو د مجاهدینو څخه دا غوښتنه ده چې ورونو چې دا خپل شل کلن تکالیف او زحمتونه چې کړي دي چې هغه د برباد باندې شي او الله پاک په ورځ د قیامت و د شهیدانو د فدایانو دوته نه شرموي چې بیا ټول شرمېدلي ورته ولاړ یو چې هغه ورته وایي چې تاسې دا د دین دعوه کړې وه، تاسې د اسلام د خادمتوب دعوه کړې وه، تاسې دا دعوه کړې وه چې په افغانستان کې به اسلامي نظام راولو، عدالت به وکړو، ظلم به ورکوو. موږ په خپل وعده پوره کړل خو تاسې د داسې مشکلات سره مخ شواست. پهنیار محمد ناصر محمدی یک تن از استادان پهنتون هرات میگوید همچون کنفرانس ها میتواند که پاسخگوی مشکلات امروزی جامعه باشد. برگزاری چنین کنفرانس های ملی بدون شک میتونه چالش های امروزی جامعه ما را حل بسازه و به سوی یک جامعه پایدار، منظم و با تعالی انشالله ساق پیدا. استادان اشتراک کننده در این کنفرانس درباره اهمیت و چگونگی برگزاری چنین برنامه‌های علمی صحبت‌هایی داشتند. پهنیار فضل معبود عادل یک تن از استادان پهنتون سید جمال الدین افغان چنین گفت: یو ډول کانفرانسونه هغه انټرنیشنل کانفرانسونه دي یا بین المللي دي او یو موږ ملي یا نېشنل کانفرانسونه په لاره اچول کېږي چې د دواړو له طریقه د افغانستان د پرمختګ لپاره ډېر زیاته ګټه او فایده لري. قابل یادآوری است که این کنفرانس ملی برای 3 روز ادامه خواهند داشت. به گفته مسئولین استادان از پهنتون‌های مختلف کشور به تعداد 70 مقاله را در رابطه با موضوعات گوناگون ارائه خواهند کرد. و همچنان در هفته روان یک سالن ورزشی در ساحه توحیدآباد در مربوطات مرکزی ولایت غزنی گشایش یافت. به گفته مسئولین این سالن ورزشی به هزینه $150,000 آمریکایی ساخته شده که هدف آن تشویق جوانان به ورزش و جلوگیری آنان از آغشته شدن به مواد مخدر می باشد. باز هم همکارم رسولی گزارش می دهد. یک سالن ورزشی در ساحه توحیدآباد در مربوطات مرکز ولایت غزنی از سوی یکی از سرمایه‌گذاران گشایش یافت. به گفته مسئولین این سالن $150,000 آمریکایی هزینه برداشته که هدف از اعمار آن تشویق جوانان به ورزش و جلوگیری آنان از آغشته به مواد مخدر می باشد. در قسمت ساخت $1,500,000 ما ساختیم به طور معیاری برای جوانان ساختیم تا در این مکان باید ورزش کنه و دیگه در قسمت زمین یک مقدار در حدود $40,000 زمینش گرفتیم در این تنها برای سایه جیمنازیوم. مسئولین ورزشی غزنی از این اقدام ستایش کرده و میگویند با حاکمیت نظام امارت اسلامی 21 سالن ورزشی در این ولایت به بهره برداری سپرده شده و تعداد نیز در حال اعمار است. خوشبختانه در ولایت غزنی با آمدن امارت اسلامی افغانستان یا پیروزی مجاهدین امارت اسلامی افغانستان به حدود اول که ما آمدیم 21 سالن ورزشی بود. فعلا خوشبختانه این 41 سالن ورزشی در ولایت غزنی است که بازسازی شده و این آخرین سالن ما بوده که امروز افتتاح شده. از سوی هم ورزشکاران نیز از بهره برداری این سالن خوشحالند و میگویند که در چنین سالن‌های معیاری میتوانند ورزششان را به شکل بهتری آن انجام دهند. این سالن برای ورزشکارا واقعا عالیه، به خاطر که ورزشکارا میتونه یک آینده خوب داشته باشه در رشته فوتسال. خیلی مفید میتونه واقع شه به خاطر که افغانستان بالفعل یکی از قدرت‌های آسیا و دنیا شده در رشته فوتسال و روز به روز علاقمندی مردم به رشته فوتسال بیشتر و بیشتر میشه. به گفته کارشناسان ورزش برای سلامت جسم و روان ضروری است و با تقویت سیستم قلبی، کنترل وزن، بهبود خلق و خو و افزایش اعتماد به نفس کمک میکند. کشف و ضبط مواد مخدر در شاهراه کابل کندهار. منصوبین امنیتی این شاهراه میگویند
این موادها شامل نوعی شیشه، پودر و تابلت های نشاور بوده که با استفاده از موتر نوعی 580 از ولایت هلمند به کابل انتقال داده می شد. مجاهدین امنیتی از امنیت کامل و مبارزه با جرایم جنایی به مردم اطمینان می دهد. مجاهدین امنیتی شاهراه کابل قندهار از کشف و ضبط 10 کیلوگرم شیشه، 1288 عدد تابلت نشاور و مقدار پودر در ولایت غزنی خبر می دهند. این مجاهدین می افزایند این مواد با استفاده از موتر نو 580 که از ولایت هلمند به ولایت کابل انتقال داده می شد در ساحه کوتل روضه در مربوطات مرکز این ولایت دستگیر شده که در پیوند به این رویداد یک تن نیز بازداشت شده است. د مواد خو چې دی د 580 کې د هلمند طرف روان و د کابل طرف ته تلل چې 10 کیلو شیشه ده او 1288 دانې د نشهیي ګولۍ دي او یو اندازه پودر ده چې دغه د موږ مجاهدینو د روضې د کوتل په چک پوینټ په جریان کې کشف او ونیول. منصوبین امنیتی از امنیت کامل و مبارزه با جرایم جنایی اطمینان داده و از مردم خواستار همکاری های بیشتر می باشند. ولست ان شاء الله بخي بغم اوسي کغه په هر بنا باندې کدي مواد مخدر وي کدي غلا وي کدي قتل وي کدي هر شي په دې عمومي سړک باندې الحمدلله موږ مواد مخدر په زیات اندازه باندې نیولې دي او په د جنایي برخه کې کغلې ک قاچاقي دي هر شي مخنیوي مو کړی ده. این در حالی است که قبلا نیز 10 کیلوگرم مواد نشاور توسط مجاهدین امنیتی توله شاهراه در مربوطات ولایت غزنی کشف و ضبط شده بود. و همچنان 111 پروژه انکشافی در ولایت غزنی به بهره برداری سپرده شد. شرح بیشتر در گزارشی از همکارم. با حاکمیت نظام امارت اسلامی به شمول ولسوالی دوردست ناوه و چندین ولسوالی دیگر غزنی که کارهای زیربنایی در آن صورت نگرفته بود و باشندگان آن با مشکلات گوناگون مواجه بودند، توجیه بیشتر صورت گرفته است که از آن جمله ولسوالی ناوه این ولایت است که اکنون در 90 قریه این ولسوالی 111 پروژه انکشافی از سوی ریاست انکشاف دهات غزنی تطبیق شده است. به گفته مسئولین این پروژه ها به شمول 68 کیلومتر سرک، دیوارهای استنادی، چکدمها، پلها، پلچکها و بخش آبیاری می باشد که به هزینه مجموعی 130 میلیون افغانی به حمایت مالی مؤسسه همکار به بهره برداری سپرده شده است. ناوې ولسوالۍ کې نوي کلي دي، په نوي وکلیو کې پروژې کار شوي دي او په نوي وکلیو کې 111 پروژې کار شوي دي. په عموم کې یوه خبره او دوهمه خبره دا چې دغو پروژو تمویل کوونکی یو نفس د ملل متحد مصارف ورکوي او CDDO مؤسسه یې دلته تطبیقوي او د کلیو بیا رغونې پراختیا وزارت محترم مقام او په ولایاتو کې ریاستونه دي چې دا مستقیما د دغو پروژو نظارت کوي. دغه پروژو په جوړولو کې 1390 کارګرو ته د کار زمینه مساعد شوې ده چې دغه پروژو عمومي لګښت چې د یوازې د پروژو د برخو 110 میلیون و 944,250 افغانیو ته رسیږي. باشندگان محل از امارت اسلامی خوشحالند و خواهان توجه بیشتر به ولسوالیشان را دارند. لکه څرنګه چې دلته په ناوه کې ډېرې پروژې تطبیق شوې، په مخ کې نوې تطبیق شوې، اوس ډېرې پروژې تطبیق شوې، تقریبا 111 پروژې وې په ټولو کلیو کې پای ته ورسېدې، په ښه توګه پای ته ورسېدې. نور هم دا غواړو چې د توکس له ناوې سره نور دغه هم وشي، د ناوې په ډېره پاته د ناوه سله ناوې سره نور پروژې هم تطبیق کړي او دغه ورسره وشي له ناوې سره. قابل ذکر است که چند قبل کار اسفالت ریزی بیش از 60 کیلومتر سرک ولسوالی ناوه از سوی ریاست فاید عامه غزنی نیز آغاز شده بود. و کار مرمت و بازسازی یک بنای تاریخی در غزنی آغاز شد. مسئولان در مراسم آغاز این پروژه در صحبت‌هایشان گفت که پروژه متذکره با هزینه 2,300,000 افغانی از بودجه انکشافی وزارت اطلاعات و فرهنگ در مدت 2 ماه تطبیق می شود و شامل ترمیم و بازسازی آرامگاه سلطان شهاب الدین غوری و دیوار حفاظتی تپه تاریخی سردار است. همکارم ذکرالله رسولی با جزئیات بیشتر این گزارش. کار بازسازی و مراقبت آرامگاه شخصیت مهم و تاریخی کشور سلطان شهاب الدین غوری در ولسوالی دهیک غزنی و دیوار احاطوی تپه سردار در مرکز این ولایت آغاز شد. مسئولین اطلاعات و فرهنگ این ولایت میگویند این پروژه های مراقبتی به ارزش 2,300,885 افغانی از بودجه وزارت اطلاعات و فرهنگ کشور تطبیق می شود.
خوشبختانه نن مو همدغه پروژه چې د سلطان شهاب الدین غوري رحمت الله علیه مقبره او د دې ترڅنګ د تپې سردار سیم یا کومپنس چې د سیلابونو په مهال باندې تخریب شوي وو د هغو دواړو پروژو افتتاح وه. په ټوله کې د دغو پروژو هغه مالی لګښت 2,03,815,000 افغانۍ دی چې د اطلاعات و کلتور وزارت له خپلې بودیجې څخه ورکړل شوی دی او انشاءالله د شاوخوا 2 میاشتې کې حدودو کې به کار پای ته ورسیږي. باشندگان محل میگویند با بازسازی مکانهای تاریخی در ازدیاد بازدید کنندگان تاثیر مثبت خواهند داشت. آنان خواهان توجه بیشتر مسئولین در این بخش را دارند. ډیر خوشحاله یو، خیر دی وسیله دولت هم ډیر خوشحاله یو، د اطلاعات او فرهنګ له رئیس صاحب چې خوشحاله یو، د شرکت له انجنیرانو ډیر خوشحاله یو، ښه کار کوي. چیرې د زیارت جوړ سي او مقبره ورسره جوړه سي یا شاوخوا علاقه لږ ورسره جوړه سي بیا خامخا مشهور کیږي او سیلانیان راځي. سیلانیان مو خپل هم لیدلی دي چې راځي ورته د زیارت. آرامگاه سلطان شهاب الدین غوری در ولسوالی دهیک غزنی موقعیت دارد که به گفته مسئولین اطلاعات و فرهنگ غزنی این اداره در نظر دارد 7 الی 8 آبادی تاریخی دیگر را نیز ترمیم کنند. جلسه اداری آمریت رادیو تلویزیونی ملی ولایت غزنی روز چهارشنبه با حضور آمرین آمریت و مسئولان بخش‌های مربوطه دایر گردید. در این نشست پیرامون موضوعات مهم نشراتی و اداری، برنامه‌ریزی‌های آینده، انسجام فعالیت‌ها و ارتقای کیفیت محتوا، بحث و تبادل نظر همه‌جانبه صورت گرفت. مسئولان با تاکید بر رعایت اصول حرفه‌ای در روند تولید و پیشبرد برنامه‌ها هدایت داد که تمامی بخش‌ها در هماهنگی کامل فعالیت نموده و برای بهبود و ارتقای کیفیت نشرات اقدامات لازم را روی دست گیرند. همچنان موضوعات تکنیکی، نیازمندی‌های تجهیزاتی و طرزالعمل‌های کاری مورد بررسی و ارزیابی قرار گرفت. در بخش پایانی جلسه کارمندان بخش‌های مختلف مشکلات، چالش‌ها و پیشنهادات خویش را مطرح کردند. رهبری آمریت اطمینان داد که موضوعات مطرح شده پس از بررسی همه‌جانبه مطابق نیاز و امکانات پیگیری و اجرایی خواهد شد. شنونده های رادیو ملی غزنی و علاقمندان برنامه نگاه به مطبوعات، این بود از آخرین رویدادها و تحولات اخیر در ولایت غزنی. سر میزنیم به ولایت های دیگر کشور. در سال جاری خورشیدی بیش از 170 پروژه از سوی وزارت آب و انرژی در سراسر کشور برنامه‌ریزی شده است. شرح بیشتر در گزارش از همکارم. در جریان سال 1404 بیش از 170 پروژه توسط وزارت آب و انرژی در سراسر کشور برنامه‌ریزی شده است. مقامات این وزارت به میلی نیوز میگوید در 178 پروژه‌ای که امسال برنامه‌ریزی شده، بندهای بزرگ و کوچک، چکدم‌ها و سایر پروژه‌ها برای کنترل آب است که بسیاری از آنها اجرا شده و اکثر آنها در حال تکمیل شدن قرار دارد. د اوبو انرژي وزارت د 1404 هجری المریز کال لپاره یو سلواته یا پروژې پلان کې نیولې وي چې لغې پروژو څخه یو سلو 2 پروژې نوې وي چې له جملې څخه ځینې کارونه پیل شوي دي، ځینې د پروسس په حالت کې دي او 2 نورې پروژې هغه بیا تر کار لاندې وي چې په هغه کې لوی بندونه، کوچني بندونه، د ترڅنګ سربندونه، کانالونه، د اوبو د مدیریت نورې پروژې شامل وي. آقای عابد میگوید که کار روی بندها و کانالهای بزرگ آب علاوه بر پکتیا، اروزگان و هلمند در برخی ولایت‌های دیگر نیز جریان دارد. د لوی پروژو برخه کې ګڼ شمېر پروژې تر کار لاندې دي چې په هغه کې په اروزګان ولایت کې د شفروغ بند، پکتیکا ولایت کې د پلتونی بند، په هلمند ولایت کې د کچکی بند آخري فاز او د دې ترڅنګ د لوی کانالونو برخه کې د هیواد په شمال کې خوشتیپی کانال، د هیواد په ختیځ کې شاهي کانال، د هیواد په سویل کې نهر سراج کانال او د تورته نوري پروژې تر کار لاندې دي. از سوی دیگر شماری از شهروندان کشور از این پروژه ها استقبال می کنند و می گویند که ساخت چنین بندهای آب نه تنها از نظر برق بلکه از نظر مهار آب نیز گام خوب است. آنها از امارت اسلامی می خواهند که چنین پروژه ها را افزایش دهند. ټول ولس غوښتنه ده چې د جامع او د بل پارک چې د باید وتړل شي. دغه بندونو ته ډیر سخت ضرورت لري. د خلک د دوی به هم اصالات ډیر شي او پکتیکا به مور سره آباد شي او ټول ملک ته به پیدا ورسیږي. امارات نه دغه ارسا کې موږ مننه کوو چې امارات دغه چکډمو ته ډیره توجه کړې ده، بندونو ته ډیره توجه کړې. دا کولای شي چې یو ملک په پخو ودروي،
او خودکفاسی. در کنار از اینکه میتونه آبهای زیرزمینی تغذیه بکنه و همچنان در بخش زراعت میتونه یک رول بسیار مفید داشته باشه. وزارت آب انرژی اطمینان می‌دهد که تلاش‌های جدی برای مدیریت و کنترل آب انجام می‌دهد و در این راه پروژه‌های متعدد را برای کنترل آب در همکاری با وزارتخانه‌های مربوطه اجرا کرده است. و همچنان مسئولان بندر ترخم از ورود دواها و میوه‌های پاکستانی که در موترهای باربری اموال مهاجرین جابجا و به صورت غیرقانونی وارد افغانستان میشد جلوگیری کردند. همکارم در مورد گزارش می‌دهد. منصوبین پلیس سرحدی میگویند از ورود کالاهای تجارتی پاکستان که به طور غیر قانونی وارد افغانستان میگردد جلوگیری کردند. به گفته آنان این کالاهای تجارتی دارو و میوه‌جات را شامل می شود که شب گذشته و امروز در موترهای مهاجرین از مسیر ترخم به کشور وارد می شد که از آن جلوگیری شده است. په لړ کې تیر شپه او نن ورځ د تورخم ځمکني بندر منصوبینو د مهاجرینو په نوم لاریو کې د ادویې او پاکستانی میوه‌جاتو د غیر قانوني ورود افغانستان ته هڅې شنډې کړې دي. سخنگوی ریاست همچنان میگوید که آنان به هیچ کس اجازه نمیدهند که کالاهای تجارتی پاکستان را نظر به قوانین و تصمیم امارت اسلامی وارد افغانستان کند. د سرحدي پولیسو لوی ریاست منصوبین د خپل مسؤلیت په ساحه کې چاته اجازه نه ورکوي چې د پاکستان څخه افغانستان ته په غیر قانوني ډول باندې تجارتي اموال راوړي. از سوی همشماری از آگاهان اقتصادی میگویند امارت اسلامی سیاست اقتصاد محور را با کشورها اتخاذ کرده و نظر به برخورد نادرست پاکستان افغانستان مجبور شد تا تجارت با این کشور را متوقف کند. سالهای متمادی است که پاکستانی ها بنابر دلایل مختلف مرزهای خود میبندند و مشکلات مرزی و ترانزیت ایجاد میکنند و این امر سبب از این میشه که بیشتر تجار افغانستان متضرر شود. من فکر میکنم بهترین اقدام است که از طرف امارت اسلامی افغانستان صورت گرفته و مورد استقبال گسترده مردم افغانستان قرار گرفته. این در حال است که پیش از این ملا عبدالغنی برادر آخوند معاون اقتصادی ریاست الوزراء در نشستی با صنعتکاران و تاجران از آنان خواسته بود تا روابط تجاری خود را با پاکستان طی 3 ماه متوقف و راههای بدیل را جستجو کنند و بدون تضمین‌های قوی از سوی پاکستان راههای تجاری با این کشور را باز نخواهد کرد. پس از بسته شدن راههای تجارتی پاکستان با افغانستان، قیمت میوه‌های کشور که به پاکستان صادر می‌شدند به گونه‌ای بی پیشینه‌ای افزایش یافته است. بر اساس گزارش رسانه‌های پاکستانی، در حال حاضر یک سیر انار 8400 کلدار و یک سیر انگور 7000 کلدار در بازارهای پاکستان به فروش می‌رسد. فروشندگان و خریداران در پاکستان از افزایش بی پیشینه‌ای قیمت میوه‌ها و سبزیجات پس از بسته شدن راههای تجارتی این کشور با افغانستان ابراز نگرانی عمیق می‌کنند. چند پیش رهبری حکومت افغانستان اعلام کرد که وابستگی تجاری با پاکستان را کاهش می‌دهد و به تاجران و صنعتکاران افغان نیز هدایت داد تا هرچه عاجل راههای بدیل تجارت با پاکستان را جستجو کنند. تاجران اشتراک کننده در نمایشگاه ملی و بین المللی امام ابو حنیفه رحمت الله علیه در کابل میگویند که برگزاری چنین نمایشگاه‌ها روابط اقتصادی میان تاجران افغان و دیگر کشورها را تقویت خواهد کرد. شرح بیشتر در گزارش از همکارم. 4مین دور نمایشگاه ملی و بین المللی امام ابو حنیفه. این نمایشگاه نه تنها تولید کنندگان افغان بلکه ده‌ها شرکت خارجی را نیز گرد هم آورده تا محصولات و تولیدات خود را در کابل به نمایش بگذارند. تاجران اشتراک کننده با ابراز خرسندی از برگزاری این نمایشگاه میگویند که چنین نمایشگاه‌ها فرصت‌های ارزشمند را برای تبلیغ تولیدات و محصولات داخلی کشور فراهم می‌کنند. آنها به این باورند که برگزاری چنین نمایشگاه‌های روابط اقتصادی میان تاجران افغان و شرکای منطقه‌ای آنها را بیشتر از پیش تقویت خواهد کرد. روابط میان کشورهای ازبکستان و افغانستان خوب است و این یک رابطه مثبت برای هر دو کشور است. این نمایشگاه بسیار مفید است چون افراد مختلف به ویژه نسل جوان به اینجا می آیند و می بینند که چگونه می توانند با منابع اندک آغاز کنند و سود خوبی به دست بیاورند. در همین حال مسئولان اتاق تجارت ایران میگویند که آنان برای تقویت هرچه بیشتر روابط تجاری میان دو کشور تلاش میکنند.
ما اتاق مشترک میان دو کشور هستیم و وظیفه ما این است که تاجران و صاحبان کسب و کار را با هم وصل کنیم. با این حال بازدیدکنندگان خارجی حاضر در نمایشگاه نیز از این نمایشگاه ابراز رضایت کردند و از سرمایه‌گذاران و بازدیدکنندگان خارجی خواستند تا از افغانستان دیدن کرده و در داخل افغانستان سرمایه گذاری کنند. من از همه دعوت می کنم که به اینجا بیایند و از فرصت‌های خوب استفاده کنند. مردم اینجا واقعا مهربان هستند، مهمان نوازی فوق‌العاده دارند و این چیزی است که می خواهم به تمام جهان بگویم که از افغانستان دیدن کنید. این در حالی است که چهارمین دور نمایشگاه ملی و بین المللی امام ابو حنیفه از 26 اکتبر 1404 در کابل آغاز و به مدت 7 روز ادامه خواهد داشت. وزارت کار و امور اجتماعی میگوید که صدها تن از معتادان صحتیاب شده در مرکزهای آموزشی فن و حرفه در کابل، هرات، بلخ، کندهار و کندوز مصروف آموزشند. شرح بیشتر در گزارشی از همکارم. وزارت کار و امور اجتماعی میگوید صدها تن از معتادان صحتیاب شده در مرکزهای آموزشی فن حرفه کابل، هرات، بلخ، کندوز و کندهار در بخش‌های مختلف مصروف آموزشند. با گفته مسئولان این وزارت، اشتراک کنندگان در 4 الی 6 ماه آموزش‌های مختلف را در این مرکزها فرا خواهند گرفت. ټولو مرکزونو کې د تعمیرات و برېښنا یا لاین دوانی د برقي وسایلو ترمیم، د بوټانو ګنډل، د بایکونو یا بکسو جوړول او ګنډل او د خیاطۍ په حرفو کې دوی ته عملی او نظری زده کړې ورکول کیږي چې په دغو مرکزونو کې د 2000 په شاوخوا کې له احتیاط څخه رغېدلي ځوانان همدا اوس په زده کړو بوخت. سخنگوی این وزارت همچنان میگوید پس از حاکمیت دوباره امارت اسلامی حدود 10,000 تن از معتادان صحتیاب شده پس از فراگیری حرفه‌های بوددوزی، خیاطی، برق، تعمیرات، ترمیم وسایل برقی و سایر بخش‌ها فارغ و به جامعه تقدیم شدند. خوشبختانه تر دې دمه د 1000 په شاوخوا کې دغه له احتیاط څخه رغېدلي هیوادوال چې ډېری ځوانان دي د فني او حرفوي زده کړو باندې سمبال شوي دي او ډېری ته د په یادو حرفو کې چې مهارت ترلاسه کړی ده کاري وسایل او ابزار هم ورکړل شوي دي. شماری از افرادی که در مراکز آموزش این وزارت حرفه‌های مختلف را فرا گرفتند از تلاش‌های امارت اسلامی جهت تداوی معتادین و آموزش آنان ستایش می‌کنند. حرفه وسایل خانگی برقی را ترمیمش یاد گرفتیم اینجا. از امارت اسلامی تشکر که ما را اینجا تداوی کرده و ما را صاحب یک مسلک و یک حرفه ساخت. حرفه خیاطی و الان چیزی که خود من فکر میکنم میتونم به طور مکمل کار خلاصی را برم. این در حالی است که پیش از این حدود 800 تن معتادان صحتیاب شده پس از فراگیری حرفه‌های مختلف از مرکز آموزشگاه فن حرفه پلچرخی کابل فارغ و سند فراغت به دست آوردند. شنونده ها و علاقمندان برنامه نگاهی به مطبوعات، این بود از آخرین داشته ها و تحولات اخیر ولایت غزنی و کشور. سری به چند رویداد خارجی میزنیم. دونالد ترامپ رئیس جمهوری آمریکا و محمد بن سلمان ولیعهد عربستان سعودی روز سه‌شنبه هفته روان در کاخ سفید دیدار کردند. خبرگزاری رویترز گزارش داده که محمد بن سلمان در این دیدار اعلام کرده که عربستان سعودی سرمایه‌گذاری خود در آمریکا را از 600 میلیارد دلار به 1 تریلیون دلار افزایش می‌دهد. بر اساس گزارش دو طرف همچنان تفاهم‌نامه‌ای را در زمینه هوش مصنوعی و چهارچوبی برای همکاری در زمینه مواد معدنی امضا کردند. همزمان کاخ سفید اعلام کرده که ترامپ فروش طیاره‌های جنگی F-35 را به عربستان سعودی تایید کرده و این کشور نیز با خرید 300 تانک آمریکایی موافقت کرده است. در نتیجه آتش سوزی گسترده در یک شهرک ساحلی در جنوب ژاپن بیش از 170 خانه سوخته است. خبرگزاری رویترز گزارش داده که این آتش سوزی شام روز سه‌شنبه آغاز شده و تا روز چهارشنبه هفته روان به گونه کامل خاموش نشده است. درباره علت وقوع این آتش سوزی و آمار تلفات تاکنون چیزی گفته نشده است. شنونده های رادیو ملی غزنی و علاقمندان برنامه، این بود از آخرین داشته ها و رویدادهای اخیر غزنی، کشور و منطقه. امید است که تا این لحظه ما را همراهی کرده باشد. تا برنامه بعد که بازم من حسب العابد در خدمت شما عزیزان قرار میگیرم. شما را به خداوند به همتا و مهربان میسپارم. پیروز، شادمان و کامگار باشین. الله نگهدارتان.
نگاه به مطبوعات. نگاه به مطبوعات. برنامه گزارشات مهم یک هفته. در این برنامه گزارشات سیاسی، اقتصادی، اجتماعی، فرهنگی و ورزشی یک هفته غزنی، افغانستان و جهان را شنوا باشید. این برنامه را روزهای پنجشنبه ساعت 8 صبح و تکرار آن را ساعت 6 شام همین روز از رادیو ملی غزنی فراموش نکنید. نگاه به مطبوعات.